در جهان مثل مادر کسی نیست با دل نزدیک. مادری نورانیم، به تو حیات را چا کنم. مادری نورانیم، به تو حیات را چا کنم. زنده باش ای نوری درگاه جنتی بروی دنیا. زنده باش ای نوری درگاه جنتی بروی دنیا. در جهان مثل مادر کسی نیست با دل نزدیک. مادری نورانیم، به تو حیات را چا کنم. مادری نورانیم، به تو حیات را چا کنم. زنده باش ای نوری درگاه جنتی بروی دنیا. زنده باش ای نوری درگاه جنتی بروی دنیا. درگاه جنتی بروی دنیا. زنده باش ای نوری درگاه جنتی بروی دنیا. زنده باش ای نوری درگاه جنتی بروی دنیا. زنده باش ای نوری درگاه جنتی بروی دنیا. ز تو دارم، برای تو دلم گم میزند مادر. برای هر صدای تو دلم گم میزند مادر. اگر یک خنده ات بینم شود صد درد تسکینم. برای خنده های تو دلم گم میزند مادر. سلام و درود بیننده ها، مخلصان عزیزی شبکه شهنام.
و سردی هوا نگاه نکرده با یک دلی گرم، آغوشی گرم، چهره گرم در خاندان شما مهمانیم. امروز جمع تبریکاتی شهنان حاضر هستیم در دهه آهالیک در خانواده شادروان زاکر بابا حاجیانه را، مادر عزیز خاندان را در جشن زادروزشان تبریک میگوییم. از نام عزیزک که در مسافرت هستند، مادر مهربان را در این روز شکرانه شان، در روز زادروزشان البته شاد باش میگوییم. همراه شمایان به هم میبینیم. با ما باشید. با شبکه شهنان ما آغاز میکنیم. رفتیم. السلام علیکم مادران عزیز، السلام علیکم زنبانوان، همه شمایان را به خانواده شادروان پدر عزیز یکی از آن ابرمردان دهه آهالیک شادروان زاکر بابای خاندانشان به خوش آمدیتان میگویم. من امروز فرشته خاندان جشن زادروز دارم و البته حاجیانه مهربان خاندان اولاد خود را روز شکرانه خود را جشن گرفته ایستادند. میخواستیم حاجیانه را به نزد ما تکلیف کنیم، برایشان یک ترسکی سه میمانه میزنیم. مرحبا حاجیانه میدونم بابا السلام علیکم. حاجیانه زادروز مبارک، روز تولد را، میلاد یوم را برایتان مبارکباد میگویم. حاجیانه میدانید امروز نام کی آمده مانند؟ از نام آن جگربندی عزیزتان، از نام عزیز خاندانتان که در مسافرت هستند، یگانه باوری میکردگی شخصیت خنات شما، از نام فرزند عزیزتان، از نام عزیزک شما تبریک آمدیم. برای تبریک شما یکی از آن حافظان جوان که از شهر بخارا تشریف آوردند، میرزا بیک ما برای شما البته خواستن با سرودشان. kimlardan kam qilmagan o'zimning nuri onamdir. Menga oltin zar kerakmas, menga dunyolar kerakmas, baxtimga onam bo'lsa bas. O'zimning nuri onamdir. Menga oltin zar kerakmas, menga dunyolar kerakmas, baxtimga onam bo'lsa bas. O'zimning nuri sabah o'zimning nuri onamdir. Mirza Bek Saliyev, tashakkur. Navro'z muborak. Hojiona از یکم تعیین کردن که گلی سبت خاندانی من خواستم که آغوششان پر از زیبایی، دماغشان پر از خوشبویی و مانند همین گلدسته زیبا همیشه شکوفان باشند و هیچ وقت خسته و غمگین نباشند. زادروزشان مبارک. پیش از سخنهایتان همین دسته گل که کم است برایشان پیشکش کنید. همیشه صحت سلامت باشند. گفتن مهمانان یک قرصک می‌زنیم برایشان شخصا از نام عزیزک قبول کنید. مرحبا.
طول چندین سالها در همین کارخانه های با نفوذ بهه عزیزمان کار کردند. همراهی شادروان، زاکر بابا و همین فرزندان عزیز را با مهنت های حلالشان به پای رساندند. هر یکی آنها را صاحب بخت، صاحب نیک نام، عائله و فرزند کردند. البته آنها دوست می‌دارند. خواستند که امروز مادر مهربان را، جنت خاندان، فرشته خاندان را تبریک گوید. از یکم بسیار شما را یاد کردند. گفتند که اگر من امکان می‌بود همین روز قنات می‌داشتم و بال می‌داشتم 2 دقیقه باشد هم پرواز کرده مادرم آغوش می‌کردند. امروز از همه خوشبخت‌ترین انسان‌ها خواهران من است و جیان‌هایم. چرا گفتم مادرم آغوش کرده از آن روی پر از نورشان بوسه کرده می‌تواند. من باشد می‌خواستم که وقتی روم چندین روز در آغوش مادر می نشینم، از آن دستان نازنینشان بوسه میزنم و از چشمان پر از مهرشان نگاه کرده به کودکی هایم و دور شوخی هایم سفر میکنم. کودکی ها یاد کردم، جوانی هایم را یاد کردم. چون گفتم بعد جشن زادروزی مادر جشن گیریم، پیش خاندانم با شادروان پدرم بودند، در اطراف خواهرانم من باشد ارکه خاندان در مابین هر دوی آنها می نشستم. یاد کردم. خدا کند که عمری بردوام پدرم را برای مادرم تحفه ساختگی کرده باشد. مادرم در سر ما صحت سلامت باشند که حاضر هم پدر و هم مادر شدند. دعاهای نیک در هر نمازی بامدادشان ما را دعا میکنند. دعاهایشان مستجاب است. برای بهشت خاندانم رسانید که چون فرشته هر کجای در کنارت مادر است. با دعایش رهکشای پیش کارت مادر است. در خوشی و ناخوشی و تلخی و شیرینی ها همدمی دل آشنای بیقرارت مادر است. ای مسافر در ره تو تا مجال واپسین، با دلی زار و نیزار انتظارت مادر است. غم پرست و غم برار و غم شریک و غم گسار، در برت در هر برار و نابرارت مادر است. آن که سوزد تا که راهی تاریکت روشن کند، دل چراغی پرشرار شام تارت مادر است. شاه دنیا هم شوی هرگز فراموشش مکن، که بهاری فیضباری روزگارت مادر است. در حقیقت من چندین مراتب این زندگی است، مردی است، پیشپای پا میخوریم و هر بار در وقتی که پیشپای پا خوردیم هیچ وقت نغلطیدیم، با سری راست از دوام کاری خود شدیم. بعد حکمتش را شنیدم که دعای نیک مادران مستجاب است. دعاگوی خاندان من، فرشته من همیشه صحت سلامت باشد. زادروزتان مبارک. هر سخنهای من از نام عزیزک اساجیانه همیشه صحت سلامت باشد. شما را بسیار دوست می‌دارند و یاد کردند و در این روز باید در ازایت یادآوری کنیم پدر عزیز را، زاکر امکم را، که ما خرد بودیم از خورده میشناختیم. انسانی سخی، دستشان شاد و البته چهره زیبا، یک ابرمرد خاندان. آخرتشان آباد باشد، روحشان شاد باشد. امروز حاجیانه خرسند هستند از آن فردوس بهشت، خرسند هستند که مادر خاندان را فرزندان شادباش میگویند. و از نام عزیزک خواستیم کمی قرائت کنیم. ای پدرجان بعد مرگت سینه بریانم هنوز، اشک ریزان دیده گریان زار و حیرانم هنوز. بعد مرگت ای پدرجان خانه دل خالی شد، در مزار سینه ام صد آه و فریاد است هنوز. در ره چشم انتظارم لیک نمی آیی دیگر، در خیالم خنده های مست و شیدایت هنوز. روزی مرگت آبی چشمم در رهی غمها چکید، ای پدر جان در غمی تو دیده گریانم هنوز. رفته با سنگی مزارت میکنم صدها علم، بشنو آخر آه دل را صد عصر دارم هنوز. خداوند کریم تقدیر عمر است، البته روح ارواح تمام گذشتگان را شاد کند، آخرتشان آباد باشد. امروز باشد خرسند و شاد هستند.
در اون روز خرسندی حاجیانا را تبریک میگیم. حاجیانا روز شکرانتان مبارک باشد. من این دختران نازنین که کلید در جنت هستند برای شما، با یک تربیت نیک، با یک عائله های نمونوی را تشکیل کردن، صاحب نبیره های عزیز هستید. از همه انسانی بایستید. همیشه صحت سلامت باشید. هزار رحمت میگیم. و البته برای گلمهایتی حاجی اپا عزام دادر عزیزتان، عزام عزیزکه میگویم چهره پدرم است در خواهر نازنینم. هر بار صحبت کنم اگر غم و اندوهای دلم بیرون میشود. مصلحتچی من، دعاگوی من، از حال احوال من خبر گیر. همیشه صحت سلامت باشد. دوست می‌دارم شما. و البته این دسته گلی زیبا مانند خودشان گلی زیبا را تقدیم میکنیم. مبارک باشد. باغچه رایتی، هزار رحمت برای هستیتان، برای سیرگویک و حال و احوال خبر گیرد. در یک روز چندین مراتب زنگ زده از حال و احوال من خبر میگیرد. اما جان دوست داشته ترین این جیانهای من هستند و همیشه صحت سلامت باشند. همه آنها را یاد کردم و دوست میدارم. برایشان گلدسته زیبا تقدیم میکنیم. مبارک باشد. زبیدایتی، هزار رحمت برای هستیتان شکرانه میگویم و عزام عزیزکه برای شما دوست می‌دارند و شما را یاد کردند. مرحمت گلدسته زیبا را تقدیم می‌کنیم. همیشه در خدمت مادر هستم، در خدمت حاجیان هستم، برای فرزندهای اصیل، برای این عائله خوشبخت. هزار رحمت میگویم. مرحمت. برای جان نازنینشان که همچون خواهر است در این خاندان، برای مولوده بانا، مرحمت مولوده بانا، نبیره کنانی خاندان. و البته در گزایتی که در هر روز خرسندی شادی، در هر یک روزی که هست در خدمت هستند. در گزایتی تشکیلاتچی، در گزایتی که فقط دوست می‌دارن خرسندی شود و همیشه از حال مادر خبر گیرد که دادر دو دیده غمگسار دارد خواهر، بوی وطن و دیار دارد خواهر. چشمش پر آب است و دیدار گسل، صبح است که صد بهار دارد خواهر. تسکین دل امیدوارم خواهر، حسن دل و فیض روزگارم خواهر. در دیده من محبتی این دنیاست، من یاد تو را به دیده دارم خواهر. شما را از حد زیاد دوست می‌دارم. شما برای آنها هر آن چیزی که هست، هر آن سخنی که من میگویم برای من مهیا میکنند و هر چیز را مصلحت میکنیم. همه‌شان را دوست می‌دارم. از همه برای جیانهایشان مهربانترین امه‌ها دارند جیانهایشان. و مبارک باشد. امروز زادروزی مادر برایتان مبارک باشد. البته در اینجا شیرینی داریم. همه نبیره ها خودشان برای مادر، برای آنا جانی عزیزشان شیرینی را میبرند. مرحمت. Но не стоит грустить зря, не зря день рождения собираются все друзья. مادرم حرفی بزن که تشنه لالاییم، من که جان میدم برایت همدم تنهاییم. من همیشه کودکم آغوش تو جای من است، من اگر خوبم دایت پشت دنیای من است. بوسه بر دستای گرمت میزنم شاه دلم، با حضورت خانه روشن میشود ماه دلم. هرچی میخواد دلم پیش تو پیدا میشود، این همه خوبی چجوری در دلت جا میشود. مادر همه جا
بابای خانواده. در گزارش می‌خواستیم برای زاکیلمک چقدر کنیم کم است. در این لحظه ها حاجیانه ها می‌خواستیم یک سرود را از میرزابک شنویم برای پدر، برای داداجان عزیز ما. میرزابک مرحمت. İzlerimle boylab yurgan qadammo Baxtimni ko'rolmas qancha odammo Otasini davrida boy deganlar Men otamdan boyman chunki otam bor O'g'lim bor deb ko'ksini kerib yursinlar Onam bilan birga davron sursinlar Mehnatlaring rohatini ko'rsinlar Men otamdan boyman chunki otam bor Yetib borar qaychoqini izlasa Hikmat yog'ar yuzlaridan so'zlasa Düşmanlarım tırnaktan kir izlese Men otamdan boyman çünkü otam bor İzlerimni poylab yurgan qadam bor Baxtimni ko'rolmas qancha odam bor Otasini davrida boy deganlar Men otamdan boyman çünkü otam bor البته این مصرع ها تا آن دمه که زاکیلمک حیات بودن تا آن دمه که هر دویشان در پهلوی فرزندان بودن از که میگویند که من دو قنات داشتم که یکی شکست مادری من هیچ وقت غمگین نشود هیچ وقت خسته نباشد در سری من صحت سلامت باشد وقت و تخت و دولت است زادروزشان مبارک حاجیانه میخواستیم همراهی نبیره ها یک از شیرینی تناول کنیم نبیره ها یک جای برند شیرین را بیاید نزدیکتر مرحبا Крутится все быстрее, стали звезды на год взрослей. Лист сорвался с календаря, но не стоит грустить зря, все друзья. И чем больше друзей вокруг, тем моложе сердце стук. С днем рождения, успеха, радости, веселья, любых желаний исполнения и миллион ночей и дней. С днем рождения, любви до головокружения и чумового настроения и самых преданных друзей. Самых преданных телеграммы летят в окно, порой не всегда везло до светлых дней. Со свечами большой пирог и шампанское потолок. Сколько будет земля крушить, столько будем жить. С днем рождения, успеха, радости, веселья, любых желаний исполнения и миллион ночей и дней. Рождения, успеха, радости, везения, любых желаний исполнения и миллион ночей и дней. С днем рождения, любви до головокружения и чумового настроения и самых преданных друзей. С днем рождения, Бульвар! البته زادروز مبارک حاضر در گزارش اولستان خواهش شویم بعد از آن البته اپراتور ما در خدمت هستند حاجیانه دختر کلانه خاندان که صاحب نام پدری مادری کردن اولین مراتب مرحمت
ассалому алайкум меҳмонон мезмонон хуш омаде дар гӯйдад якумба би якумба иззат када омаде олои меҳрамон иззат кунанд биҷон табрик мекунем олло умраку ризқатум бибаракат кунад ундаги умри дад якман бине биҷон соҳ саломат гарде чакомба дуо када ҳами якумда ҳами якотун ба раҳмати калон хуш омаде додари азиз ҳусейнҷон раҳмати калон шумо баям ҳами якотун ба раҳмати калон ҳами якотуна будагиотун ба шукур соғ саломат гарде ду дунё саодат шабине ҳами якотун бо як бор раҳмати калон биҷон садбадруе ассалому алайкум ҳами якотун меҳмонакои азиз хуш омаде биҷонум дадаҷонум ба биҷон садбадруе сари моҳам ҳамон ба соғ саломат гарде зури невари якотуна бине сад сола шаве азизҷон тураям раҳмат укоҷон иҷои боши соҳ саломат бош соҳ саломат гард раҳмат садбадруе биҷон ассалому алайкум меҳмонои азиз хуш омаде ба даргоҳи бимрон бимрон билоим садбадруям анои хуҷоинам табрик мекунам садбадруям ассалому алайкум онаҷон табрик мекунам туна илоҳин садсола шаве сари монба соҳ саломат дуогӯй шуда гарда илоҳин ду дунёи саодат шабине ин дунё вай дунё эн ниятои нафс аҷрои нафсаш моба метарбон ануми хуҷаинон кунангиёмон ануми акяком пайдо будагӣ табрик мекунам туна соҳ саломат гарда رحمت تشکر برگزیدید مرحبا Onajonim mehribonim beg'uborim jonajonim bozim uzra parvonam siz dunyodagi yagonam Yerdek spermon yozande baxtima darat adayama siyagade yana suma fakat babayım şafoyasam mamkharim pasayih olma temkiz kunedama azadi dizorami fana khayrım muyasib Hojiona xudo qadami o'lmasin kalon shavad podpolkovnik shavadu yak boshing kalon peshash bosh mesofada gardan marhamat Onajon tabrik mekunum sadbadroye Assalomu alaykum mehmonakoy aziz Onajon tabrik mekunum Chiniyadori niyatakatum barasi ilohim sadsolar shave Modari ma ghamkhor ast loiqi iftikhar ast ba ma kharab mepazad saru libas medozad daima dar bari ma modari mushfiqi ma авваланбор ассалому алайкум меҳмонони азиз хуш омадед ба ин даргоҳи онаҷонам онаҷон табрик мекунам садбадруи илоҳим ҳамавақт сари мо наберагон фарзандон янгамон тоғон ба ҳамавақт соҳ саломат гардед аё модар ту умеди ман ҳастӣ гули бахти сафеди ман ту ҳастӣ ту хуршед андар рӯзгорам ту боғу ту фасли баҳорам баҳор ояд барояд гул бичинам гулхандони рӯятро бубинам фидоят мекунам ҷонро бароят лек набинӣ ҳеҷ гоҳ дарду доғат онаҷон боз як бор табрик мекунам садбадре баҳори дунёи мо ҳамеша соғу саломат гардед будани шумо барои мо бахт ҷаннати мо зодрӯз муборак مادر شیری سفیدم دادی دنیا با امید است تو امیدم دادی
تا بر سری من چی آید از بیش و کمی تو در سری گهوارم نبیرم دادی. آنا جان تبریک میکنم صد بدرای. السلام علیکم مهمانای عزیز. من امروز در زن آنی من با آمادگیاتون هماتون رحمت کردم. آنا جان صد بدرای حضور حلاوت ما نبینه در سری ما همه وقت ساق سلامت باشه. السلام علیکم مهمانان گرامی. بیجان صد بدرای اینم صد بدرای بعد از آن پیر شده حضوری نوریاکات نبینه چی نیت داشته شد نیتکاتون برسه کجا دوام رحمتی کلو در این دنیا که نامش عالم است منم یک عالم دارم که نامش مادر است. براو تشکر میگویم. در حقیقت عالم ما، حیات ما، هستی ما فرزندان مادران هستند. و البته میخواستیم از مهمانان سخنها را شنویم. مرحمت یک تا از مهمانان بسیار سخنهای تبریکاتی را میشنویم. بعد از آن باشد حسین جون هم یک کدام خوش آمده نوری دیده تاجی سر خالیده ایلویم صد بدوره بعد پیر شوی حضور نیوره ایوره چهوروهای بنویدوی عزیز جانم بی جایی که باشه ساق سلامت باشه ساق رفته سلامت بیا هم یک کدام ساق سلامت باشه کلونکا خدمتکا با رحمت کلو بی جایی که باشه خدای میرم پشت پناهش پا نگاه داره. السلام مهمانان عزیز همتون خوش آمده. باجانا تبریک میکنم صد بدرای چیه نداره نیت کتو مناسه همه ساق سلامت باشه شما هم رحمتی که هم یکتون که جایی ساق سلامت خوراکتون که شریعی همه ساق سلامت گره رحمتی که هم یکتون شما هم تبریک باید صد بدرای. اکنون در راست خورسندی رقص میزبد. در اینجا میرزبک سرود تیار کردن که سرود هم رقصی است و هم زنده میسرایم برای شما. میخواستیم بیرون برایم یا همینجا میرم بیرون برامده یک جای رقصیم خورسندی کنیم. مرحبا.
Shut
آمده کی تازه آمده ای بچه خوش آمده حسین جان اول شما به رحمت کلام همین تشکیل کردگی تو مرحمت راه درکا بچه کم اول کوپا نگاه داره به قطار هوای بچه کای منم نگاه داره نوری کم عزیز جان الهیم صد بدرا خوش پیر شد بچه کار با مده خدا کد سر برشه بچه جان رحمت کلام الهی آمین قدم نور بلا دور تکیگاه به خدای رسول از شاد نزدیک کنه از غم دور کنه ای پاکی پروردگار دنیا همونه تینج کنه آخرت کنه آباد کنه سبحان الله به هر دم دیارت کن سبحان الله کشایش کارت ده سبحان الله به عزتی کل پایکن سبحان الله مرادی همه را حاصل بکن ای خدای مهربان آمین همین بچه اکای منم نیوری اکای منم عزیز جانم پیشتکی پناه تو من نگاه داره انسان جان شمای بچه اکای همین اکاتون ساق و سلامت کرده در پناه خدا کرده آمین الله اکبر خوش آمده همین اکاتون بچه جان خوش آمده از رحمت تشکر حاجیان 120 شوید مرحبا. اینک بیننده های عزیز ما در خانواده حاجیانه مهمان شده در این روز خورسندی شکرانه اشان از نام فرزند راهدور و مسافر از نام عزیزک تبریک کردیم حاجیانه را در این روز خورسندی اشان شاد باش گفتیم با ما باشید با شبکه شهنان همیشه خود را احتیاط کنید.